توبهه مائي، اهڙيون ڊاڙا هڻبيون آهن، نه حياء نه شرم، بس ڊاڙ تي ڊاڙ. اسان به صفا ساديون الا، ڪو ذري ميڪ اپ جي هڻي، ٻوٿ چلڪائي ۽ سٺو لٽو پائي ٿو اچي ته اسان سمجهون ته آهي ئي اهو. اسان کي ته سڪي چيو نه ته امير آهن، ور رن پاڻ کي ٺاهي به آئي، اسان کي شڪ ڪاٿئون ٿئي. ڊاڙن مون به نه سمجهياسين نه، هيلي ڪاپٽر تي ڪير سوزي وٺڻ ويندو آ، جا 15 ڪروڙ ڪير ٿو غريبن ۾ ورهائي. او چاچي هن اسان کي صفا چوت سمجهيو ۽ اسان هن جي اميدن تي پورا لٿاسين. اها هڪ دفعو مان کي ملي، هڪ هڪ جي سامهون خوار ڪنديسانس. ملي ڇو؟ سکي چئي پئي، چئي اها داغديراڻي ناهي پرينڪا، انهي جي گهر ۾ ڪم ڪندي آ نه، ات وڃي انهي منڍ مان جي سامهون بيستو ڪري اچيس. اهو به سٺو ڏس ڏنو ٿي، وڃي ڪيانس ٿي خوار، داغديراڻي کي به خبر پوي ته فراڊڻ يا رن. ها ڏيس ٽانڊا، جيڪا اسان سان ڪري وئي آ، ٻئي سان ته نه ڪري نه. واهه جي صلاح ڏني ٿي، وڃانس ٿي، ڪري ٿي اچانس خوار خراب. هائو هجيس زم رک، ائين سولو آ ماڻهن کي چوت ڪرڻ. ڀلا ٻڌ، اهو وڃين ٿي ته مان کان ويهين رپين جا پڪوڙا ته آڻجانء. ڏيو امان پئسا. 20 رپيا به ناهن تو وٽ؟ ڪير ٿو امان مان کي ڏي پئسا؟ هي سئو گهورارو اچن وڃن ٿا پيا، هجن ها ته ڪجهه وٺي پيٽ ۾ نه کاوان ها. اٿي چاچي، اونهين ڪنجوس آن. چڱو هي وٺ 20 رپيا، ڪاڪي کي چئجانء مان کي گهڻا وجهي ڏي. ڏين ڇا ٿا ڪڻا. هي وٺ. ها مانجي چاچي جو پٽ آ نه، جو مان کي گهڻا ٿو ڏي پيو. توکي به رستي ۾ چڳڻ جي عادت اهي. مان ٻڌايان ٿي پيران پيٽو ٿي مانجي پڪوڙن تي. جي کاڌوئي نه ته پيٽ ۾ ويلو پوندوئي. هي منهن ۾ گهڻا ٿي، چڱائي ڪري وٺي ٿي اچانء ته اهو نتيجو آ نه ته پٽين ٿي پئي، نه ٿي وٺي اچان ڇا ڪندينء؟ ڀوڳ ٿي ڪيانء ڀلا، تون ته رندن تي ويٺي آن. هڪ ماڻهو چڱائي ڪري وري ڦيرائي پادر به انهي جي منهن ۾. شو؟ مان پادر هنيو تنهنجي منهن ۾. وات سان ته هڻين ٿي، باکڻي هٿ سان نٿي هڻين. اونهين چاچي توکي ڳالهه وڌائڻ جي عادت آهي. شڪ ئي نٿي ٿئي، ڳالهه وڌائڻ جي عادت مان کي آهي ڪر تون هڪڙي لغور آهين. چڱو هاڻي مهل سان وڃ، ڏينهن لهي ٿو وڃئي موٽندي موٽندي. قربان اچي ته چو شهر وئي آ سودي کان، متان چوي ته زينت کي بيستو ڪرڻ وئي آ، رهندو ڪڍانء منجهه آنڊرا. سيل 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 ڪوپن جي سيل، 200، 250، 300، نيون ڊزائنيون ڀيڻ نيون ڊزائنيون، نئون ڪوپ وٺي نئون مزو وٺو. ڪاڪا ڪيئن ٿو ڏي ڪوپن جو سيٽ؟ اڍائي سئو به آ، 300 به آ، جي صفا سٺو کپي ته 500 ۽ هزار تائين به آهي. شو ڪاڪا ايڏا مهانگا، سون مون تان ٺاهيو ڇا؟ سون اڍائي سئو 300 جو آ، مان ٿو ڏيانء 300، مان کي وٺي ڏي. چڙي ڇا کان ٿو نڀاڳا، دڪاندار ماڻهو کلي ڳالهائيندو آ، پيار سان ڳالهائيندو آ، توکي لڳي ٿو مائي پادراڻي ڪم تي موڪليو آ. ڳالهاء خيال سان مائي، ڪوپ کپني ته اها ڳالهه ڪر. رعايت ڪر ته وٺانء. توهان گهڻا ٿا چئو؟ مان ته چوندس مختي ڏئي وڃ. اها عمر کائي وئينء ماسي. صفا ڪو بي حيا آهان. ٽيم ضايع نه ڪر ٻڌاء ڇا ڪرڻو آ؟ سم ڪهڙي هلائيندو آن؟ جيز. مان ٻڌو آ جيز هلائڻ وارا بيوفا هوندا آهن. تون ڪهڙي ٿي هلائين؟ مان يو فون، تم ئي تو هو. مانجي سس به يو فون هلائيندي آ. مانجي مائي به يو فون هلائيندي آ. انهن وٽ U to U free minute به هوندا آهن. تون باقي جيس تي پڻهين سان ڳالهائيندو آهين ڇا؟ سڌو چئو ته نمبر کپئي نه، باقي ڳجهارتا ڇو ٿي ڀڃين؟ هل لوسي، واڇرا، شگل ڏٺي ٿي پنهنجي، هن معتبر کان لمبر ٿي گهران مان. نمبر جو معاملو به ناهي ته پوء لين ڇو ڏنئي؟ جيئن بيستي ڪيائين، پنهنجي مردن جون ڪسران ڪيمون ته ڪڍڻيون هن نه. هلا ٿي دلي رن، مان کي راشو جو ڊينڍو ڏئي ڪري، پاڻ هتي گهٽي ۾ بيهي ٿي مڙسالن سان ڳالهائين. ڀائو تنهنجو نالو ڇاهي؟ منو ڪٻاڙ وارو. هي منهن ۾ گهڻا ٿي، سڄي دنيا ڇڏي اهو توکي ڪٻاڙ وارو مليو هو. منو، منو جي يار. ڪوپ ٿي وٺانس، انڌي آن ڇا ڏسين نٿي؟ ماسي، هي مائي مان کي لينيون ٿي هڻي سمجهائينس. ٻڏي مر، ٻڏي مر، همراهه به ڪچي ٿو ڪرئي. او ادا هيء نڀاڳي رن ٿي هن کان پاسو ڪر. پنج شاديون ڪري چڪي آ، جيڪو مڙس وٺي ٿي اهو مري ٿو وڃي. اسان شريف آهيون ادي مائي الائي ڇو لاهي پائي پئي آ. هيٺ ٿي دلي، اڃا ڪر مان سان جهيڙا. تون ته بس ڪر بدنامي زمانا، ور راشو کي گهرايان ڇا؟ پوء ته انهي دانگي جو نالو ٻڌي وات ۾ مڱ ٿا پئجي وڃني. منو ڪٻاڙ وارو، چرسئي، هيروني. هيروني ناهيان ادي، چرسئي ڀلي چئو. او ڀائو، پئسا مان ٿي ڏيانء، هن جا پرڪار ته هن جي مڙس کي ٻڌاء. تون ڪري وٺ مان سان ڦنٽاگريون. هي سنڌ ڏسين ٿي، ادي ڪول کي هڪڙي فون هڻنديسانء، دبئي مون طلاق ڏيارائينديسانء. بڇڙي رنا، تون هل هوڏي منهن، سڀاڻي اچجانء. چوڙين جو درزن وٺي ٿي رکان، سڀاڻي پارائينديسانء، اچجانء ضرور اچجانء. مان ڊڄانء ڪونه ٿي، مان لحاظ ٿي ڪيانء. اڙي هل ٽٽر، لحاظ ٿي ڪرين مانجو. اڙي تو جهڙن کي مان چڳ ۾ کڻي ائون گهمائيندي آهيان. ٻيهر منهن جو نالو وات تي ٻڌومانء نه، مرچ ڏينديسانء. لو هاڻي هيٺ ته پادر نه هڻانء. تون ڀلا ڪا داداگيري آن ڇا، جڏهن ڏس ته ٻئي تي دهمان ڪيون بيٺي آن. چل چل باپ ڪو مت سکا. هيء بيعزتي توکي ڏاڍي مهانگي پوندي. سستي شين جو شوق اسان رکندا به ناهيون. توهان جي گهر ۾ ننڍڙا ٻار آهن؟ ٿورڙا وڏڙا هجن ته پنجن سالن کان گهٽ هجن. پنجويهن سالن جو ننڍڙو نٿو پي سگهي ڦڙا. نه هي ٻارن جي لاء آهن. مان جسماني وڏو ٿي ويو آهيان باقي يقين ڪيو مان اندران اڄ به ٻار ئي آهيان. ڇا ڪندا هو توهان؟ دنيا ۾ نفرتون وڌي ويون آهن. مان محبت جو ڪاروبار ڪندو آهيان. شرم ڪيو هڪ هيلٿ ورڪر سان توهان فلرٽ ٿا ڪيو. باقي هيلٿ ورڪر کي جائيداد لکي ڏيون. توهان جي گهر ۾ ماء ڀيڻ ناهي؟ نه بينظير واري قسط وٺڻ ويون آهن. ها مانجي چاچ بي ٻيهر وٺي. ها مانجي چاچي جو پٽ آ نه جو مانکي گهڻا ٿو ڏي پيو. Hello hello mic testing hello mic testing hello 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 hello. هلا ٿي دلي رن مانکي روشو جو ڊينڊو راشو جو نه ها hello mic testing hello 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 هيڏي رکو hello mic testing hello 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 ٻيو جيڪا هلا ٿي دلي رن ماکي راشو جو ڊينڊو ڏئي دنيا ۾ پاڻ جيڪو آ ته انهي همراهه سان ٿي عشق لڙائين ڀائو تنهنجو نالو ڇا آهي هو پاڻ ئي نه سمجهن ته پوء لين ڇو ڏنئي؟ ٿورو بلر ٿي ويو شروع ۾ مٿي فيس پيو. منو ڪٻاڙ وارو منو ڪٻاڙ وارو ها نه ڪاڪا ڪيئن ٿو ڏي ڪوپن جو سيٽ ڪاڪا ڪيئن ٿو ڏي ڪوپن جو سيٽ مانجي سس به يو فون هلائيندي آ مان واري.